چاہواں ہا تاں 20 منٹاں دی مجلس ویݨاں چ پڑھ کے تہاݙا گریہ بلند تھیوے ہا تے دعا چا منگاں ہا۔ اے حصہ جیڑھا میں پڑھدا پیاں، اے اگر نہ پڑھا ونڄے تاں محرم مکمل نہیں ہوندا۔ تے میں دعوے نال آکھ سڳداں، کئی جوان ایسے ہوسن جنہاں حالے تک نہ سݨا ہوسی۔ اے صرف میں اپݨے اتے ذمہ داری سمجھ کے اڄ تذکرہ پیا کرینداں۔ ݙسو بھئی، ایندے متھے نال جیڑھا رومال ہے، کیندے ہتھاں تے؟ تہاݙی زندگی ہووے جیڑھے ٻولیندے ٻیٹھے۔ ہاں، پہلے تے یاد رکھائے، اے رومال عام کپڑے دا نہیں، تطہیر دا ہے۔ 50 سال پہلے جیویں ݙسیندے پئے نے، ہک وکھرا حصہ ہے۔ جیڑھی ترتیب نال او میرے دادے ہوݨاں پڑھدے ہن نا، اے جیڑھی رات ہونی ہے، اے وی دھم پوسی۔ وت اے رومال تہاݙے چوں کوئی ہے جیڑھا ایندی قیمت لا سڳے؟ میں تاں سید ہو کے اڄ 14 محرم کوں ہتھ ٻنھ کے منت کریساں، کݙاں اپݨی ہنج دی قیمت ہی نہ لاویں۔ اے کائنات، اے دنیا، اے بڑی تھوڑی ہے۔ حبیب ابن مظاہر دی حسرت ہے، جنت اچ حبیب روندا ٻیٹھے، پچھا کوئی حسرت؟ تاں حبیب آہدے، میݙی حسرت ہے، میکوں زندگی ملے ہا تے میں حسین کوں مجلس اچ ٻہہ کے روواں۔ تے میری اپݨی ملت دے جواناں دے اڳوں سید ہوݨ دی حیثیت نال ہتھ ٻنھ کے منت ہے، تساں کݙاں بھل کے وی کسے دے آکھے لڳ کے اپݨی اس ہنج دی قیمت نہیں لاوݨی۔ میں اتنا جیہاں غلط پڑھاں، میں 12ویں دا مجرم، انہاں گناہگار اکھاں نال پڑھی کھڑاں، تیݙی ہنج اتنی قیمتی ہے، تیݙی ہنج گھنݨ واسطے نبی دی دھی اتھائیں مرداں دے وچ آ ڳئی۔ بھلا ہووے تہاݙا، جوانیاں ماݨو۔ رومال ودھا کے آہدی اے، میکوں ݙے چا، اے میݙے حسین دے زخماں دا علاج ہے۔ کہیں نہ ݙسا ہووی جلال پور دا مومن تاں میں ݙسینداں۔ رت رووݨ والا امام آہدے، میݙا بابا اتنا زخمی ہا، سڄے دی ہوا کھٻے گزر ویندی۔ کھٻے دی ہوا سڄے گزر ویندی۔ اے رومال کتنا قیمتی ہے، کیونکہ شیعہ سنی دا مشترکہ مجمع ہے۔ ہک لفظ ہی تیکوں ݙسینداں۔ تے جیڑھا حصہ میں پڑھدا پیاں واقعہ، اے شیعہ سنی کتب وچ موجود ہے۔ تہاݙے تے میݙے مولا علی ہک ݙینہہ مہماناں دی تواضع واسطے جناب سئیݨ سیدہ دی چادر شمعون یہودی کول گروی رکھی، بدلے دے وچ جو چائے ہن۔ جلال پور آلیو، ذاکر بعد اچ ہاں، عزادار پہلے ہاں، زنجیر زن ماتمی وی ہاں۔ میرے وس اچ ہووے تاں میرا تعارف صرف ذاکر حسین نال نہیں، عزادار حسین دے نال ہووے۔ میکوں عزاداری دی قسم، زواری دی قسم، کربلا آلاں دی عزت دی قسم، بھیݨ دے اوکھے محرم دی قسم۔ علی شہنشاہ اے چادر یہودی کول گروی رکھݨ ڳیا ہے۔ چادر کوں ݙیکھ کے یہودی اکھیں تے ہتھ رکھ کے آہدے، میں ہتھ نہ لینداں۔ جیندا سینہ ݙکھدا ہے، بے شک ماتم ہے۔ تہاݙی زندگی ہووے بابا، میں ہتھ نہ لیندا۔ میݙے واسطے تیݙی زبان ہی کافی ہے۔ ہا، اگر اے چادر رکھݨا چاہندیں، وت رکھی وی آپ ونڄ، چا وی آپ ونڄیں۔ پچھ تاں سہی، جیندے کول اڄ وی اساں منگ کے کھاندے ہیں، اوں آخر اے چادر کیوں رکھی؟ کوئی تاں مصلحت ہوسی نا۔ جلال پور آلیو، اے چادر علی شہنشاہ کیوں رکھی؟ تاریخ آہدی ہے، تھوڑا عرصہ اے چادر رہی تے ایں چادر وچوں جتنا عرصہ رہی، نور آلیاں لائٹاں آسمان نال ٹکر کھاون۔ وت ایں چادر دے معجزے کوں ݙیکھ کے 800 یہودی دائرہ اسلام وچ داخل تھیا۔ اے مصلحت تئیں جو رکھیس۔ وت جݙاں اے چادر چا کے ٹرے جناب سلیمان، سارے ڄاݨدے ہو نا، ایمان دے 10ویں درجے تے فائز ہے۔ کول آ کے سر جھکا کے آہدے، حسن دا بابا، میں سلیمان اتنا برداشت نہ کریندا، میں نوکری چ موجود ہوواں تے میݙی موجودگی چ تساں ایں چادر دا وزن چاؤ۔ توں نہ چا، اے میں چیساں۔ ہاں ہلی تاں ہے کریں، ہتھ ہلی یا سینے یا سر تے رکھ چھوڑیں۔ سلیمان آہدے، چادر میکوں ݙے، میں چینداں۔ علی شہنشاہ ہاں نال لا کے فرمیندن، سلیمان، اے عام نئیں، اے بتول دی چادر اے، توں ایں چادر کوں ہتھ نئیں لا سڳدا۔ حالانکہ میرے شیعہ سنی دوستو، اے او سلیمان ہے جیکوں محمد دی دھی چاچا سݙیندی ہے، جیکوں حسن حسین نانا سݙیندن۔ اوں سلیمان کوں پئے آہدن، توں ہتھ نئیں لا سڳدا۔ ونڄ قرآن چا، میں سر تے رکھ کے پڑھداں۔ ایمان دے 10ویں درجے تے فائز سلیمان ہتھ نئیں لا سڳدا۔ 10 محرم کوں حر دے متھے دا خون روکݨ واسطے حسین جیڑھا رومال ٻدھا، او رومال محمد دی دھی دے ہتھاں دا سیتا ہویا۔ وت ایہو رومال تاں ہے جیں حر کوں کربلا چوں نہیں ونڄݨ ݙتا۔ زوار ٻیٹھے ہو کربلا دے، اتھاں مولا قبول فرماوے۔ حر کربلا ستا ہوئے نا، اڄ وی اکبر دی جاگیر اچ۔ میکوں سید سمجھ کے معاف کرے، لفظ تاں اوکھا ہے۔ جیڑھے ویلے لاشاں تے گھوڑے بھڄے ہن نا، پامالی تھئی ہئی، اوں ویلے حر دے رشتہ دار عمر ابن سعد دی اکھ اچ اکھ پا کے آہدن، تیں ہر کہیں کوں حسین وانگوں بے وارث سمجھیا۔ کوئی نہیں بچ ڳیا تاں اکبر دے بابے دا نہیں بچ ڳیا۔ حر ساݙے قبیلے دا سردار ہے۔ اساں تیکوں حر دی لاش تے گھوڑے نہ بھڄاوݨ ݙیسوں۔ اے آہدے چا گھنو۔ چئی نے، جتھاں اڄ ستا نہیں پیا، ایں پاسے جاگیر دا ٻنا مکدا ہے۔ جݙاں اتھاں لاش پہنچی تاں بھاری تھیوݨ لڳ ڳئی۔ 20، 20 بنداں رل کے کوشش کیتی، نہ چا سنڳے۔ تاں وت مٹی تے سما کے آہدن، توں ساݙا سردار ہیں، تیکوں وطن نیندے ہیں، ڄلدا کیوں نئیں؟ تاں تڑپی اے حر دی لاش تے آواز ہے، اڄ تہاݙے نال لڳا ونڄاں تے جیندے ہتھاں دا سیتا ہویا رومال پاتی۔ محشر آلے ݙیہاڑے کیڑھا جواب ونڄ ݙیساں، میں دھپ تے چھوڑ کے کلھا لڳا ڳیا۔ اڄ وی کربلا ستا پئے۔ وت کہیں شے دی قیمت پچھݨی ہووی نا، قیمت ݙس او سنڳدا ہے جیندے کول ہووے۔ ایں رومال دی قیمت تیکوں حر دی زبانی ݙساں۔ شاہ اسماعیل ثقفی اپݨے دور بادشاہت وچ حر دی قبر کشائی کرائی۔ قبر اچ لتھے، آہدے، میں او رومال اڄ ݙیکھݨا چاہنداں جیڑھا محمد دی دھی دے ہتھاں دا سیتا ہووے۔ قبر اچ لتھے، اے حر دی پیشانی نال ایویں رومال کھولݨ دا ارادہ کیتس۔ ہتھ ایندا رومال تک پہنچا نئی، تاریخ آہدی ہے ایندے ہتھاں دے اتے حر دا ہتھ پھس ڳئے۔ غضبناک ہو کے حسین دا مہمان آہدے، توں زمانے دے لوگاں دا بادشاہ ہوسیں، ہتھ اڳاں نہ ودھاویں، اے عام نئیں، اے ݙوہاں جہاناں دے سردار دی دھی دا رومال۔ ایں رومال کوں توں ہتھ نہیں لا سڳدا۔ اے محشر تک حر دا مقدر ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ وت حسین بادشاہ ہر حال اچ ایندے تے مہربان رہے۔ کوئی وقت دی قید تاں نہیں، پڑھ سڳدا نا؟ ہاں؟ اچھا، میں وی کجھ وقت ہوندا ہے نا، متاں کوئی ماتمی تہاݙا جلوس ہووے۔ اچھا جی، بسم اللہ کراں۔ میں تاں کوشش پیا کرینداں، جتنا تساں انتظار کیتا ہے، میں تہاکوں اتنا سݨاواں۔ ہر حال اچ مہربان رہے، بھاویں واڳ اچ ہتھ پاتس۔ تے تساں تاریخ پڑھو، جیڑھے ویلے ایں واڳ اچ ہتھ پاتا ہا نا، اوں ویلے ایندا قافلہ پیاس توں نڈھال ہا۔ سݨدے پئے ہو؟ حر دے قافلے اچ کجھ اوہی ہن جیڑھے قریب المرگ ہن۔ ٻچے، اے مرݨ دے قریب دی حالت کوں آہدن۔ اے گھوڑے دی زیناں تے ستے ہوئے ہن، ٹر نئیں سڳدے۔ واہ او میݙا کریم مولا۔ تے حسین بادشاہ پہلے عباس کوں حوصلہ ݙتے۔ او لفظ آکھاں جیڑھا حسین فرمائے، فرمیندن، غازی حوصلہ کر، تیں ݙٹھا نہیں میݙے مہمان دے مہمان آئے۔ ونڄ پاݨی دا بندوبست کر۔ وت فرمیندن، صرف اے نہیں جیڑھے پی سڳدن، جیڑھے پی سڳدن انہاں کوں ݙیو چا۔ ہاشمیو، جیڑھے نہیں پی سڳدے، حکم پیا ݙینداں، تساں انہاں دے سراں کوں اپݨی جھولیاں چ پاؤ، اپݨے ہتھاں نال پاݨی پلاؤ۔ میں انہاں ݙینہاں دے وچ او کیڑھا لفظ آکھاں تے تیݙی ہائے واسطے کافی ہووے۔ عباس دے علم دی قسم ہے، ایں ماحول دے وچ کہیں قاتل دا سر اکبر دی جھولی چ، کہیں قاتل دا سر عباس دی جھولی چ۔ جیڑھا ہائے کر کے رووݨ ثواب سمجھیندا ہے، اوکوں دعوت پیا ݙینداں۔ حسین دی جھولی اے، حرمل دا سر اے۔ اپݨے ہتھاں نال حسین 6 مہیناں دے پتر کوں پاݨی پلا کے آہدا ٻیٹھے، رڄ کے پی۔ بھاویں کل میݙا کوئی ٻال وی منگدا رہوے، توں ݙے نہ ݙے، تیݙی اپݨی مرضی دی ڳالھ۔ تے اتھاں میکوں او ماحول یاد آئے، اے حسینیت میکوں اڄ زندہ نظر آئی ہے۔ جیڑھے ویلے میں سوشل میڈیا تے ݙٹھے، 9، 10 محرم کوں نبی دا کلمہ پڑھݨ آلے چھٹیاں سمجھ کے تے مری گزارݨ ڳئے ودے۔ اتھاں میں ݙٹھے ساݙے اپݨے چھوٹے چھوٹے معصوم ٻچے 63 سیداں توں گزر کے ڳئے نا او۔ اے عزاداری دی ہک جاہ ہے، بڑا انہاں دا حصہ ہے عزاداری واسطے۔ کربلا آلیاں دی قسم ہے، ڄاݨدے ہی ہن، انہاں کوں احساس کوئی نہیں۔ حسینیت میکوں زندہ نظر آئی ہے، میں ݙٹھے سوشل میڈیا تے جو لوگ دھیاں کھڑائی کھڑے ہن۔ تے او چھوٹیاں چھوٹیاں دھیاں انہاں ونڄݨ آلے لوگاں دے اڳوں ہتھ ٻنھ کے آہدی ودیاں ہن، پاݨی تاں پیتی ونڄو۔ اساں تساں دی سبیل جی بسم اللہ کراں۔ کربلا آلیاں دی یاد وچ اساں سبیل لئی کھڑے ہیں۔ اتھوں ساݙے کولوں پاݨی تاں پی کے ونڄو۔ اے حسینیت دا درس ہے جیڑھا اڄ زندہ نظر آئے۔ حسین بادشاہ ہر حال اچ ایندے تے مہربان ہے۔ بھاویں واڳ اچ ہتھ پاتس، بھاویں لڳے ہوئے خیمے پٹائے نس۔ یاد رکھائے، حسین ہے بتول دا گواہ۔ ٹھیک پیا پڑھنا؟ سچ ہے؟ جݙاں نبی دی دھی دربار ڳئی تاں گواہ کون ہئی؟ ہاں، حسنین نا؟ حسین بتول دا گواہ ہے۔ تے اوں حسین جݙاں ایں دنیا تے جنت خرید کیتی ہئی تاں اوندا گواہ حر کوں بݨایا ہے۔ کربلا جنت ہے نا؟ ہاں، مومن آہدے ساکوں جنت نہیں چاہیدی، ساکوں کربلا بھیج۔ زمین تے جنت دے ٹکڑے دا ناں ہے کربلا۔ اوں ٹکڑے دا گواہ حر ہے۔ اے لوظ بابے دی بلندی درجات واسطے۔ بابا پڑھدا رہندا ہا، جݙاں اکبر کوں آکھانے نا، ونڄ چاچے حر کوں سݙ آ۔ اوں ویلے عباس آہدے، مولا وت میݙے زخم ݙکھیندے۔ کل میں ݙیہدا ریہاں اوں گستاخی کیتی، تیݙے گھوڑے دی واڳ اچ ہتھ پاتا۔ اوکوں گواہ کیوں بݨیندیں؟ میݙی ذاکری ہک پاسے، بابے دا اے لفظ ہک پاسے۔ بابا پڑھدا رہندا ہا، ایں واسطے تاں اوکوں گواہ بݨینداں۔ غازی، میں چاہنداں اڄ او لڳا آوے، او ݙیکھ گھنے، میں قیمت نال پیا گھناں۔ کل خیمے پٹاوݨ آوے تاں اوکوں پتہ ہووے سو ٻیٹھا اپݨی مل گھناں۔ اے خیمے پٹیجݨ دا لوظ بھاویں سید آں میݙے واسطے پڑھݨا سوکھا ہے۔ بھاویں 10 ݙینہہ تیݙے ذکر اچ روندے گزرے، تیݙے واسطے سݨنا سوکھا ہے۔ او غازی دے نوکرو، عباس واسطے اوکھا ہے۔ میں آپ کیتا ہوئے محرم کربلا دا، تہاݙے کول ہی ݙو عشرے پڑھیم۔ اتھاں میں حالے ست کوں پڑھیندا ہے اکثر، ہاں، ست، ساݙی کچھی چ ست یا اٹھ کوں پڑھیندا ہے، وت برآمد علم تھیندا ہے۔ میں محرم کیتا ہوئے کربلا دا۔ کربلا دے وچ جیڑھے بنی اسد آلے اڄ لوگ موجود ہن نا، او علم نہیں، جنازہ برآمد کریندن۔ اے حسین دی قبر تے میݙا ہتھ ہے جو اکھیں نال ݙیکھ آیاں۔ 7، 8 یا 10 محرم کوں نہیں، جلال پور آلیو، بنی اسد آلے عباس دا جنازہ، لفظ سمجھیں تے روویں، 7، 8 یا 10 کوں نہیں۔ کربلا آلیاں دی قسم ہے، کربلا ونڄ کے ݙیکھ آیاں، او 5 محرم کوں عباس دا جنازہ اوں ویلے برآمد کریندن جݙاں عالیہ سئیݨ دا خیمہ پٹیندن۔ توں ہائے کر نہ کر، تیݙی مرضی دی ڳالھ۔ انوں عالیہ سئیݨ دا خیمہ پٹیندا ہے، بنی اسد آلے عباس دا جنازہ چیندن۔ اے جیڑھے جلوس اڄ تساں نہیں وے بݨیندے، ایویں جلوس چا بݨیندن، ماتم کریندے حسین دی قبر تے ویندن، پیراں آلے پاسے عباس دا جنازہ رکھ کے آہدن، پرچاوݨی ہووی، نوکر اڄوکا مارا ڳیا۔ عباس اوں ویلے مر ڳیا ہا، جݙاں عباس اپݨے ہتھاں نال عالیہ سئیݨ دا خیمہ پٹا۔ ایندے چلݨ تک ہک دعا ہے، او میں منگناں، تے ہر اکھ وس پووے تاں میں واجب سمجھ کے منگناں۔ مالک، جیویں او در چھوڑ کے حر آیا ہا، وت تیں حسین دے صدقے انہاں دے بخش چھوڑے ہن۔ مالک، اے ہمیشہ حسین کوں رووݨ آلے ہن، رواوݨ آلے نہیں۔ حر روایا ہا تے او آیا ہا تے تیں بخش چھوڑا ہا، جیویں تیں اوکوں بخشا ہا۔ حسین دی ایں عزاداری دے صدقے انہاں دے وی صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ ایندے توں زیادہ دعا نہ منگ سڳدا۔ مالک، باقی جیڑھی زندگی انہاں دی بچدی ہے، سیرت محمد و آل محمد تے چلݨ دی توفیق عطا فرما۔ دل لڳدا پئے؟ گرمی دا احساس ہووی تاں دعا منگی کھڑاں۔ بسم اللہ، بے جھجک اٹھو۔ اچھا۔ بی بی آکھیا، میں رومال سنبھال کے رکھے۔ تے گوانڈھیاں پچھیا، میں کی کرنا ہے؟ سئیݨ آکھیا، داوی دا ݙینہہ پیا ڈھلدا ہوسی آ، تیݙے بھرا دا ہک مہمان ہوسی۔ زخمی ہو کے گھوڑے توں لہسی آ، بھرا اوکوں چا کے خیمے دے بوہے تے گھن آسی آ۔ آکھسی، زینب بھیݨ، کوئی کپڑا ݙے، مہمان کوں پٹی بنھݨی ہے۔ میرے ہتھ دا بݨیا رومال اوندے متھے نال بلھا کے آکھے، ماں ہزارہ دا رومال ای، ماں سلام ݙیندی آ۔ آپ ݙیکھو کیݙا نصیب۔ دنیا دا امیر کوئی اتھائیں اڄ تیݙے معاشرے دے وچ تیکوں سلام کرے، توں جھا جھا تے ݙسیندا ودا ہوندیں جو فلاݨے امیر میکوں سلام کیتا ہا۔ او کیݙا وݙا امیر ہوسی جیکوں حسین آکھا ہوسی جو اماں سلام پئی ݙے۔ بس بھئی، 10 محرم دی رات، مغرب عشاء دی نماز تک وی او نہیں آئی۔ بابا پڑھدا رہندا ہا، اے 10 محرم دی رات دی مہلت حسین منگی وی حر واسطے۔ نہیں تاں جنگ کربلا دی تاں 9 محرم ہے۔ اے مہلت حسین ایں واسطے منگی ہے جو حر ایں رات کوں آوݨا ہا۔ کیویں آئے؟ توجہ، اے اہم ڳالھیں جیڑھیاں ہݨ کرݨیاں۔ مغرب عشاء دی نماز توں بعد فوج اذکیاء دی میٹنگ تھئی۔ میٹنگ وچ فیصلہ طے پایا، متاں حسین کل کہیں مسلمان دے ہتھوں مارا ونڄے۔ ایویں کرو، رات دی تاریکی اچ حملہ کرو۔ قیامت تک ایں ڳالھ دا کہیں کوں پتہ ہی نہ لڳے جو آخر حسین کوں مارا کہیں۔ اوں ویلے حر اپݨی جھا توں اٹھے۔ آہدے اوں جو مہلت منگی، نالے تساں تاں آہدے ہاوے بیعت کریسی تاں کجھ نہ آکھسوں۔ ضلع عابد آباد آلیو، جیڑھا وݙا کمانڈر ہئی نا یزید دی فوج دا، عمر ابن سعد، اے آہدے حر، بیعت صرف بہانہ ہے۔ یزید میکوں 9 لکھ ایں واسطے ݙتا ہے، اساں حسین دا سر جدا کرݨے۔ ہݨ مزاج بݨا، پہلا لوظ۔ ڈھیر عرصے بعد آیا کھڑاں، اڄ ݙیکھاں تاں سہی، محرم سݨ کے جلال پور آلے تھک ڳئن یا دل اچ ہالے حسرت بچدی ہے۔ حسین دے سر دا ناں چوے، حر دا منہ کالیاں قناتاں دو پھر ڳئے۔ آہدا آہدا سچ آویں، میݙا راہ نہ روک، میݙیاں بھیݨیں نہ۔ میکوں ونڄݨ ݙے، میں انہاں کوں نال لا کے ہندوستان لڳا ویساں۔ واقعی تہاݙی حسرت بچدی، ہتھ کھول پئے۔ میکوں ونڄݨ ݙے، میں انہاں کوں نال لا کے ہندوستان ویساں۔ اے سچی ڳالھ ہے۔ اکبر دے بابے کوں تاں اڄ تساں لوگاں تے بڑا ماݨ ہے۔ اے تاریخ ہے، حسین آکھے، میکوں ونڄݨ ݙے، میں ہندوستان لڳا ویساں۔ میکوں ہک اتھیں زوار دا درد یاد آئے۔ حر دی قبر تے قافلے دا ڈھیر قیام نہیں ہوندا، کیونکہ اطراف دی زیارات ہوندیاں، ݙو بساں دا ہی قافلہ ہووے نا، ہالے سارے سلام نہیں کریندے۔ ہالے کجھ وضو کر کے داخل تھیندے ودے ہوندن جو سالار آہدے بھئی ڄلو بس ٻاہروں سلام کرو چا، ڄلو ڈھیر جھئیں تے ونڄݨے۔ کجھ عرصہ پہلے نا ایویں سالار جلدی کیتی تے ہک زوار دروازے تے کھڑ ڳئے۔ ہک ہک ویندے ہوئے زوار دے اڳوں ہتھ ٻنھ کے آہدے دیر نہ کرو۔ تہاکوں جتنی، بے شک میں ہی جلدی چ ہاں، پر تہاݙی منت کرینداں، ہک لحظہ رک ونڄو۔ اے حسین دا مہمان ہے تے میں ایندا مہمان ہاں۔ میں ایݙا پندھ کر کے ایکوں ہک گلہ ݙیوݨ آیاں۔ ہک دفعہ سر چاؤ، ݙیکھو میݙے پاسے۔ تہاݙے وانگ نا زوار سارے پریشان تھی ڳئے۔ اے حسین دے مہمان کوں آخر کیڑھا گلہ ݙیندا ہے جیکوں حسین دیاں بھیݨیں بھرا سݙیندین؟ اوں زوار نا صرف ہکا ڳل کیتی۔ پہلے جیڑھے چپ کر کے ٹرے ویندے ہن، او ہی ڄالی نال ٹکراں مارݨ لڳ ڳئن۔ جلال پور آلیو، حر دی قبر دی ڄالی کوں ہتھ پا کے اوں زوار ایہو کجھ آکھے، حر، ساݙو جو پیا آندا ہا، تیں کیوں نہیں آوݨ؟ تیکوں جو آہدا ہا، ونڄݨ ݙے میݙیاں دھیاں نا۔ آ میݙی سیݨ، ݙیکھ تیݙے مہمان کوں کیویں پئے قربان۔ او جو ساݙو پیا آندا ہا، تیں کیوں نہیں آوݨ ݙتا؟ بس بھئی اٹھئے۔ آہدے میں تہاݙے تے لعنت کرینداں، تہاݙے لشکر تے لعنت کرینداں۔ شام جیڑھا تخت تے ٻیٹھے، اوندے فیصلے تے لعنت کرینداں۔ ٹرا ہے، ٹر سنڳا نہیں۔ ہݨ اے لفظ ہے تاں کوئی وی پڑھے، اے تاں ݙینہہ ہن غربت دے۔ اے لفظ تاں کوئی پڑھے، کہیں عرصے چ پڑھے، ایں لفظ تے ہر دے منہ چوں بے وس ہائے نکل ویندی ہے۔ ہے وی ٹھوس سرائیکی دا، جݙاں دی ذاکری ہے تݙاں دا اے لفظ ہے۔ ٹر نہیں سنڳدا، جھݨدا ودے، اپݨے آپ وچ آہدا ودے، کیا کیتوئی؟ سݨایا وینا اے لفظ، وت آہدے کیوں اندوئی؟ نہ توں آݨے ہا، نہ دھیاں مظلوم دیاں جنگلاں چ رلݨے ہا۔ دریا دے کنارے تے پہنچا، بابا پڑھدا رہندا، لہراں چوں آواز آئی، شرم نہیں وی آندی؟ مالک ہی میں ہاں، تسیاں ہی میݙیاں دھیاں ٻیٹھیاں۔ سر جھکا کے آہدے، ٻہوں شرمندہ، تیݙی عزت دی قسم ہے، ہاں او نہیں تیار۔ گناہ اتنے کر ٻیٹھاں جو میں اپݨے آپ کوں آپ معاف نہ کر سڳدا۔ حسین کول کیڑھے منہ نال ونڄاں؟ تے میری سیݨ پاسے توں ہتھ چا کے آہدی ہے، ونڄ کے ݙیکھ، تیکوں پتہ تاں لڳے میݙا حسین کریم کتنا۔ اور گھبرا نہیں۔ اوندے دروازے توں بعد وݙا دروازہ ہے میݙے حسین دا۔ توں حسین دو ونڄ، میں حسین دی بھیݨ دو ویندی ہاں۔ تیݙے نال وعدہ پئی کریندی ہاں، میݙیاں دھیاں کوں کل کہیں رووݨ ݙتا، تیݙی لاش تے ایویں روسن جیویں سکیاں بھیݨیں روندیاں۔ وت میکوں ݙساؤ، نین رنیاں؟ ہاں؟ خیام دو ٹرئے۔ پہلا پہلا خیمہ ایندے پتر دا، علی ابن حر۔ اے کربلا دا پہلا شہید ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ اے او شہید ہے جیندی لاش حسین چائی ہے۔ کیں چائی؟ حسین۔ شاید میری اڄ دی مجلس دا سب توں درد آلا لفظ شیعہ سنی دے رووݨ واسطے ہے۔ چاوݨ حر ڳئے۔ میں ہتھاں دی زیارت کرݨی ہے جیڑھے ماتم واسطے بݨن۔ حسین ادھ رستے چ روک کے آہدے، تیں میݙے نانے دی شریعت نہیں پڑھی۔ میݙا نانا آہدے، کوئی پیو پتر دی لاش نہ چاوے۔ میں پتھر دل دا ضامن ناں، حر کوں نس چاوݨ ݙتا تے کجھ دیر توں بعد آپ جݙاں اکبر چائی ودا۔ تڑپی ہے حر دی لاش، آواز ہے، ہݨ آپ کیوں چائی ودیں؟ حسین آہدے، حوصلہ کر، میݙا بچ جو کوئی نہیں۔ حر آ کے ݙٹھے، ایندا پتر تلوار نیام وچوں کڈھی ٻیٹھے تے آہدا ٻیٹھے، حسین دا علی، ݙینہہ تاں تھیوݨ ݙے۔ تہاݙی دشمنی چ بابا آیا تاں اوندا سر جدا میں کریساں۔ شکر دا سجدہ ادا کیتس۔ پڳ دا وارث نال ہے۔ اڳلا خیمہ ایندے بھرا دا ہا۔ اے آہدا ٻیٹھے، غازی، میں تیݙے قدماں جند ݙیساں۔ اڳلا خیمہ اپݨا ہا۔ حر آ کے ݙٹھے، ایندی 4 سالاں دی دھی ہے۔ وال کھولی ٻیٹھی ہے، خیمہ دا سوراخ کیتی ٻیٹھی ہے۔ کالیاں قناتاں دو منہ کر کے آہدی ٻیٹھی ہے، لبھ پیا تاں ضرور گھنساں۔ تساں سمجھ ڳئے ہو نا؟ ہتھ کھول بھئی۔ کیا لبھ پیا؟ حر دی گھر آلی آہدی ہے، میݙی دھی، میکوں سمجھ نہیں آندی، تیݙا ونڄݨ لکاواں یا اے جیڑھی گٹھڑی گھن آئیں، اے جیڑھی سیدہ مہربانی کیتی ہے، ایکوں لکاواں۔ اللہ ڄاݨے تیݙے پیو دی انہاں نال کیڑھی دشمنی ہے۔ تیݙے ونڄݨ دا تیݙے پیو کوں پتہ لڳ ڳیا، تیکوں قتل کر چھوڑیس۔ چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آہدی، اماں دعا منگ، بابا جلدی آوے، میکوں جلدی مارے۔ جیڑھا اوں خیمہ دا منظر ݙیکھ آئی ہاں، میکوں زندگی دی لوڑ کوئی نہیں۔ آ میری سیݨ انہاں کوں کرلاندا ݙیکھ۔ اماں میں تاں آپ موت ودی ڳولیندی ہاں۔ حر خیمہ اچ داخل تھئے۔ جیڑھلے او سݨ کے رووݨ دا آہدی ہے، اوکوں دعوت پیا ݙینداں۔ امتحاناً دھی آلے پاسے ݙیکھ کے آہدے، کنتے ٻیٹھی ݙیہدی ہیں، او میݙے دشمناں دا خیمہ ہے۔ آہدی ہے، بابا تیݙی سمجھ نہیں آندی، توں دشمن آہدیں، او بھرا ٻیٹھی سݙے۔ حر آہدے، کون ٻیٹھی سݙیندی ہے؟ آہدی ہے، جیندے قتل دیاں منتاں منیندیں، اوندی چھوٹی بھیݨ۔ جیندے قتل دیاں منتاں منیندیں، اوندی بھیݨ۔ آہدے، میکوں پوری روداد سݨا۔ آہدی ہے، پہلے میکوں ضامن ݙے، میکوں آکھسیں تاں کجھ نہیں۔ حر آہدے، جیندا کلمہ پڑھداں۔ آہدی ہے، نہ بابا، تہاݙی ایں قسم تے یقین کوئی نہیں۔ کیوں؟ آہدی ہے، تیݙی ایں قسم تے کیویں یقین کراں؟ جیندا کلمہ پڑھدے ہو، اوندے پتر کوں مار کے تہاݙی کیڑھی عید؟ ضامن اوہو ݙے جیڑھا میں چاہندی ہاں۔ حر آہدے، کیڑھا ضامن منگدی؟ آہدی ہے، انہاں دا پہرے دار عباس۔ حر آہدے، میکوں غازی دی قسم، میں کجھ نہ آہدا، میکوں پوری روداد سݨا۔ آہدی ہے، بابا، میں ہݨے دریا دے کنارے تے ڳئی ہاں۔ بابا، تیݙی قسم ہے، ٻئیاں غسل ہی کریندیاں رہیاں، پیندیاں ہی رہیاں، میں ہتھ نہیں لایا۔ میں ڳلے ݙیندی رہی ہاں، میں آہدی رہی ہاں، ٹھاٹھاں مار کے پیا ویندیں، ہک لہر غریباں دا بھیڄیا۔ مالک دیاں دھیاں تسیاں تاں نہ ٻیٹھیاں ہوون۔ حر آہدے، ان تے کیویں ڳئی؟ سمجھ آئے؟ آہدی ہے، بابا، اے جو ہک کوں مارݨ واسطے 9 لکھ کٹھا تھی ڳئے، جتنے لوگ کٹھے تھئن، اتنے رستے بݨ ڳئے۔ بابا، پچھاں پئی ولدی ہم، ہݨ تیں وی ݙٹھا ہوسی، سیاہ اندھاری چلی۔ بابا، ہتھ کوں ہتھ نظر نہیں آندا۔ بابا، میں کنیزاں توں نکھڑ ڳئی ہاں، انہاں کالیاں قناتاں کول گزری ہاں، جیڑھے ذاکری دے اشارے سمجھدے ہو، دعوت پیا ݙینداں۔ بابا، انہاں کول گزرݨ لڳی ہاں، انہاں دا ہک پہرے دار ہے۔ سمجھ ڳئے ہو نا کیڑھا پہرے دار؟ جیندی ہیبت اتنی ہے، کوئی اوندیاں اکھاں چ اکھاں نہیں پا سڳدا۔ بابا، اوندی میݙے تے دید پئی، میݙو ݙیکھ کے آہدے، کیندی دھی ہیں؟ میں آکھیا، جرنیل حر دی دھی ہاں۔ تیݙی سمجھ نہیں آندی، توں دشمن آہدیں، میں تیݙا ناں چائے، سامݨے آلی قنات ڈھاوݨ تے آ ڳئی۔ کوئی ہتھ ودھا کے آہدی ہے، مامے دی دھی ول آ، کوئی آہدی ہے، چاچے دی دھی۔ میݙی نوکری چ کمی نہ ہوسی۔ بابا، میں خیمہ چ داخل تھئی ہاں۔ بابا، چوہٹ بی بی آئی، میں پہلی دفعہ ݙٹھی ہئی، پر تیݙی لڳدی ہئی۔ کوئی وکھرا پیار کیتا نے۔ ہک چیندی آئی، بابا او چمدی کھڑی ہوندی ہے جاں ٻئی کھس گھندی آئی۔ ایویں چیندیاں، پیار کریندیاں، او میکوں اپݨی ملکہ دے خیمہ چ گھن ڳئین۔ بابا بڑی عزتاں دی مالک ہے، میں ڳئیاں پہلے ٻیٹھی آئی، میݙے تے دید پئی ہے، تلیاں ٹیک کے اٹھی، متھے تے ہتھ رکھ کے آہدی ہے، بسم اللہ کراں، حر بھرا دی دھی ہے۔ میکوں آہدی ہے، بابے دو خیر ہئی؟ میں آکھیا، تہاݙی دشمنی تے تلا ودا ہے۔ میکوں آہدی ہے، کرے ودا، میݙا تاں بھرا ہے۔ اے ہݨ بݨی ہے مجلس کربلا۔ میݙا بھرا ہے۔ میکوں آہدی ہے، پیو کوں میݙا سلام ݙیویں۔ اوکوں آکھیں جیندے قتل دیاں منتاں منیندیں، اوندی بھیݨ سلام ݙیندی آوی۔ بھیݨ پئی آہدی آوی، ہر کوئی مارے، توں نہ ماریں۔ بھلا ہووے شالا۔ توں میݙے بھرا دی دعا دا ڄما ہوئیں۔ آنسو آ ڳئے۔ صرف ماتم واسطے ݙینہہ ماتم دین۔ جنہاں کرݨا ہا انہاں دے ہتھ رجھ ڳئے۔ آخری ویݨ، حر آہدے وت کیا بݨی؟ سمجھیں تے وت روویں۔ آہدی ہے کیا ݙساواں؟ ہک میرے سن دی بی بی ہئی۔ میں ماتمی ہتھاں دی زیارت کرݨی ہے۔ رو رو کے میکوں روایا ہس، او میکوں وکھرے خیمے گھن ڳئی ہئی۔ ہک پینگھاݨ ݙکھایا۔ سئیݨ تہاݙیاں آوازاں تے رحمتاں نازل کرے۔ بی بی میکوں ہمت ݙے۔ ترے ویݨ ہن۔ ݙو ملک مختار دے لکھے ہوئے، مولا درجات بلند کرے۔ ہک بھائی غیور دا لکھا ہویا، مولا زندگی دراز کرے۔ ݙو ویݨ ہن، اگر سمجھ ونڄ، ایہو ہکو ہی کافی ہے۔ حر آہدے ڳئی جو ہاویں پینگھا خالی آ۔ دعا منگݨی ہے یا ماتم ہوݨے بعد وچ؟ ماتم ہوݨے؟ اچھا۔ چلو میں دعا جملہ پیا منگنا۔ مولا تہاݙے جملہ حاجات پورے فرماوے۔ عزاداری تہاݙیاں نسلاں جاری راہوے۔ نہیں بابا خالی نہیں، پینگھے دے اتے رومال ہئی۔ رومال ہٹائس، میݙو ݙیکھیں، 6 مہینے دا بھرا ستا پیا ہس۔ بھرا دے پینگھے دی ݙور ہلائی ہس۔ ٻولی بھرا نال اے، اشارہ میݙو کر کے آہدی اے، ایہا مالکہ ہئی دریاواں دی، چاچے دی دھی ہئی منگ پا۔ سینہ ݙکھی تاں ماتم نہ کریں۔ اے مالکہ ہے دریاواں دی، چاچے دی دھی ہئی منگ پا۔ میں مر ڳئی ہاں جݙاں پیاسے ویر دے منہ توں کپڑا چایا۔ سئیݨ گواہ راہویں، انہاں دی حسرت مکی کوئی نہیں۔ بی بی میکوں ہمت ݙے۔ جیویں درد ہے، میں اونویں درد اچ ویݨ سݨاواں۔ حر آہدے وت کیا بݨی؟ آہدی ہے، بابا ارمان گھن آئی آں، جیندی کیوں آئی آں؟ اے خیمہ ہئی، دیواراں ہوون ہا، میں ٹکراں مار کے مر ونڄاں۔ میں ٹر پئی آں، او بھرا کوں ہتھاں تے چئی آئی، میݙے دامن کوں چھکی ݙے کے چھوٹے چھوٹے ہتھ بنھ کے آہدی ہے، تہاݙیاں نظراں وچ اساں باغی سہی، کیڑھا جرم ہے میرے اصغر دا؟ او تہاݙیاں نظراں وچ اساں باغی سہی، او کیڑھا جرم ہے میرے۔ تے ہتھ رکھ، میں ویݨ وت پڑھ چھوڑینداں۔ چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آہدی ہے، تہاݙیاں نظراں وچ اساں باغی سہی، کیڑھا جرم ہے میرے اصغر۔ میکوں آہدی ہئی اے مر ویسی، ہک خالی جام ودھائے۔ ہور امتحاناں آہدے کیوں ڳئی؟ گردن جھکا، میں تیکوں قتل کریساں۔ آہدی ہے بابا میں بے وارث کوئی نہ۔ ہور آہدے تیݙا کون وارث ہے؟ آہدی ہے اوہو وارث ہے جیڑھا انہاں دے پرکاں دا وارث۔ تیݙا پتر دا دل ہے توں کنڈ کر۔ ہور آہدے آندے تاں سݙ۔ خیمہ دا منہ کر کے آہدی ہے سکینہ دا ماشکی۔ بھتریجی جھݨکاں پئی جھلیندی ہئی۔ ہور آہدے کھڑا میں وی اتھائیں ہم یا گھوڑے دے ٹاپاں دی آواز آئی۔ عباس گھوڑے توں لتھا ہے، حر دی دھی کوں ہاں نال لا کے آہدا ہے، بے